عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نبداو حصة أخرى من حصص مادة المحاسبة العامة اللي غادي نشوفوا فيها شنو هو التعريف ديال لو بيلون كونطابل. Le bilan comptable fournit la situation patrimoniale de l'entreprise à instant T, la date de clôture d'un exercice social ou la date de l'arrêt intermédiaire en cours d'exercice. On y retrouve les actifs dans la partie gauche qui correspondent à tout ce que possède l'entreprise, les immobilisations, les stocks, trésorerie, créances clients. Les passifs, ce que doit l'entreprise dans la partie droite qui correspondent à toutes les ressources à disposition de l'entreprise appartenant aux tiers, capitaux propres, dettes financières, dettes fournisseurs, dettes fiscales et sociales. Donc نحاول نشرحوا هذا التعريف هذا ديال لو بيلون كيف ما قلنا. Donc le bilan c'est un tableau. C'est un tableau qui partage en deux colonnes. Dans la partie gauche, on trouve les actifs. Donc les actifs, c'est-à-dire ce que l'entreprise possède. Qu'est-ce que ça veut dire ce que l'entreprise possède? C'est-à-dire الممتلكات ديال هاد المقاولة هذه. بالنسبة لي actifs نقدروا نقولوا c'est-à-dire les emplois. Ce que l'entreprise possède, c'est-à-dire الممتلكات. ملي كنقولوا الممتلكات c'est-à-dire donc من les machines, من donc المحل local, من donc voilà l'équipement تجهيز, les créances. ملي تنقولوا les créances c'est-à-dire فلوس اللي حنا كنتسالوا لي كليون, les stocks ديال les marchandises, les immobilisations en général. Donc ça c'est la partie gauche ديال le bilan. Et la partie droite c'est le passif. Le passif, ce que doit l'entreprise. Donc ce que doit l'entreprise c'est-à-dire منين كيجيو عندنا هذوك الممتلكات. يعني الاصل ديال هذوك الممتلكات اللي حنا تنديروا في لاكتيف شنو الاصل ديالهم؟ c'est-à-dire منين جا باش كنشريوهم. ملي تنقولوا مثلا اللوكال ولا تنقولوا لي مارشانديز ولا تنقولوا ليكيبمون اي انسو دو سويت. دونك هادو باش شريناهم منين جاو؟ دونك جاو عندنا من لو باسيف c'est-à-dire ce que doit l'entreprise. Donc, بالنسبة للتعريف اللي قلنا, le bilan comptable fournit la situation patrimoniale de l'entreprise à instant T. يعني هاد le bilan comptable هذا, il est obligatoire. Donc voilà, c'est la base de la comptabilité générale, fournit la situation patrimoniale. يعني هو اللي كيبين لنا الحالة العامة ديال المقاولة في واحد الانستون تي. يعني في واحد المدة اللي هي تي, سواء تكون في البداية ديال العام, سواء تكون في الوسط, سواء تكون في الاخر. دونك سا ديبون. حنا غنشوفو لا دات دو كلوتور دون انستون تي. هاد لانستون تي شنو هي؟ لا دات دو كلوتور دان اكزرسيس سوسيال و لا دات دو لاري انترميديير اون كور ديكزرسيس. منين تنقولو la date de clôture d'un exercice social, c'est-à-dire ملي كنقولوا l'arrêt, donc فوالا لاغي ديال واحد المقاولة اللي وقفت على الأنشطة ديالها. dans ce cas-là, donc il est obligé de créer un bilan, c'est-à-dire واحد le tableau ديال les actifs et les passifs ديال les emplois et les ressources. les actifs c'est-à-dire les emplois و les passifs les ressources. يعني المصدر ديال هذوك الفلوس اللي حنا المصدر ديال هذوك الممتلكات اللي كاينين عندنا في لاكتيف. ملي كيجيو عندنا من الباسيف. ou la date d'arrêt intermédiaire. Donc la date intermédiaire en cours d'exercice. يعني نقدروا نديروا un bilan في البداية ديال لا كرياسيون كيتسمى لو بيلون دوفرتور, ونقدروا نديروا ان بيلون في لا فان ديال ليكزرسيس كونطابل. ملي كتكون هذيك لا فان ديال ليكزرسيس كونطابل كتكون عندنا في لو 31/12 ان. دونك شاك 31/12 ان خاصنا نديروا واحد لو بيلون كوم سا بور ديتيرميني لا سيتوياسيون. يعني الحالة العامة ديال هذه المقاولة, واش هي حقات ربح ولا خسارة. دونك هذاك البيلون هو اللي كيساعدنا باش كنعرفوا هاد المقاولة هذه واش عندها ربح ولا خسارة في الاخر ديال العام, بناء على
هذوك المعطيات اللي كندخلو في هذاك لو طابلو اللي هويا كيتكون لينا من جوج ديال لي كولون سيتادير جوج ديال الاعمده les actifs et les passifs, ou bien on dit les emplois et les ressources. Les emplois, c'est-à-dire les actifs, et les emplois, c'est-à-dire les passifs. Les actifs dans la partie gauche, donc qui ben l'image déjà publiée في الكور ديال التعريف ديال لو بيلون partie gauche qui correspond à tout ce que possède l'entreprise يعني الممتلكات ديالها اللي تنقولوا لي زيموبيليزاسيون qu'est-ce que ça veut dire les immobilisations يعني كيف ما قلنا بحال c'est-à-dire le fond ديال l'entreprise l'équipement تجهيز ديال المقاولة يقدر يكون فيها حتى اللوكال حتى هو دونك ça c'est les immobilisations les stocks ملي تنقولوا les stocks ديال les marchandises يعني السلعة اللي غادي نديرو فيها حنا الكوميرسياليزاسيون بيان غنديرو فيها لا برودكسيون دونك ça dépend النوع ديال المقاولة واش هي مقاولة تجارية ولا مقاولة خدماتية ولا مقاولة صناعية يعني ça dépend النوع ديال ça dépend le type de l'entreprise. Est-ce que c'est une entreprise commerciale ou bien entreprise industrielle ou bien entreprise de service? Et voilà la trésorerie. Mais la trésorerie, c'est-à-dire de côté soit la caisse, soit la banque. Dans ce cas-là, donc la trésorerie, elle est enregistrée dans l'actif. Créance client. Mais créance client, c'est-à-dire l'argent voilà chez les clients les فلوس اللي كنسالو الزبناء ديالنا هذوك الفلوس اللي كنسالو الزبناء كيتسموا les créances. Pour la partie droite du tableau ce que doit l'entreprise voilà qui correspondent à toutes les ressources اللي تنقولوا لي ressources يعني المصدر ديال هذوك الفلوس اللي كنشريو بهم تجهيزات كنشريو بهم l'équipement كنديرو بهم la création et ainsi de suite à disposition de l'entreprise appartenant au tiers يعني يقدر يكون هو راس المال الخاص دونك لي كابيتو بروبر فوالا باش درنا حنا لا كرياسيون ديال هذيك المقاوله يقدروا يكونوا دي ديت فينانسيير سيتادير لي زومبران دونك سي بور سا كنا هضرنا في الرياضيات الماليه دونك على هذوك لانتيغي ملي تناخذوا لي ديت فينانسيير دونك سي اوتوماتيكمون غادي نخلصوا عليهم واحد الفائده لي ديت فورنيسور سي نورمال دونك هنا دون سو كالا اوسي بالنسبه لي فورنيسور هو المزودين شكون هما المزودين يعني الناس اللي تنتقداو عندهم دوك الناس كنتقداو عندهم كيتسموا لي فورنيسور يعني سوا دي بيرسون فيزيك سوا دي بيرسون مورال تنقولوا بيرسون فيزيك donc des gens qui n'ont pas créé une entreprise et personnes morales les gens qui ont voilà des entreprises les dettes fiscales donc les dettes fiscales par rapport les impôts et ainsi de suite donc هذا واحد التعريف شامل ديال لو بيلون comptable d'une entreprise كخلاصة عامة donc le bilan c'est un tableau qui résume qui enregistre qui détermine la situation patrimoniale de l'entreprise à instant T donc ça dépend واش هاد البيلون هو بيلون دوفرتور يعني كنديروه من اول مره فاش غادي نبداو نحلو هذيك المقاوله ديالنا يلاه غادي نبداوها او بيان غادي نديروه في لا فان ديال لاني c'est-à-dire la fin de chaque année, le 31/12N, les dans ce cas-là pour déterminer le résultat fiscal de l'entreprise, واش درنا واحد الربح ولا خسارة, ou bien غيكون عندنا un bilan. voilà un bilan clôture c'est-à-dire هذيك المقاولة من بعد واحد المدة وهذا دارت واحد لاغي c'est-à-dire بناء على واحد فوالا واحد لانيلاسيون وقفت هذيك المقاولة دونك خصنا نعرفوا على حساب هذوك الشركاء ديال هذيك المقاولة باش يعرفوا لا سيتوياسيون باش ننتهز هذيك المقاولة خصنا ندير واحد البيلون بور جوستيفيي لا سيتوياسيون ديال هذيك لونتربريز واش هي وقفت عن خسارة ولا عن ربح.
اي فوالا قلنا هذاك لو بيلون كيتقسم لينا لدو كولون. هو سي ان طابلو عباره عن جوج ديال الاعمده. لا بارتي غوش كتسمى لاكتيف سيتادير سو كو لونتربريز بوسيد، الممتلكات ديال المقاوله. اي لا بارتي دروات سيتادير سو كو دوا لونتربريز، يعني الاصل ديال هذوك الممتلكات ديال المقاوله. دونك هذا واحد التعريف نقدروا نقولوا مختصر ديال لو بيلون. بالنسبه لاي واحد ما فهم شي حاجه يحاول يخلي لي فوالا سؤال في التعاليق ونحاولوا نشرحه ان شاء الله. الى لقاء قادم، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله.